بسم اللہ الرحمن الرحیم۔ اے شعرا مروچی من دبگال کناں، تاریخ 15 مارچ 2020 ایں۔ و اے شعر من گوشتہ پہ واجہ عبدالحکیم لاشاری ناما۔ شور کتگ منی زرد سمندا ہنچو وکشی کمریا۔ شور کتگ منی زرد سمندا ہنچو وکشی کمریا۔ مثل مستیں بلبلا نالی من شاخ جگریا۔ گوہر و لال و زمرد در کناں چہ درجیا۔ وتی سادہیں گالاں کمایاں چو یمانی دریا۔ نی کپتگاں پکر و خیالی زہیر و نیلاں نندگا۔ ملکمیت شیریں تیاریں دائم ساہ سندگا۔ در کپاں پہ ملکی دیریں گرم منتاں زندگا۔ کرتگوں عزم و ارادہ پہ حکیم گندگا۔ کرتگوں عزم و ارادہ پہ شاعر حکیم گندگا۔ او قاصد، بند وتی زپتیں زہیراں من کوار و لانکیا۔ تو نند بوجیگا خیالئی منظرے جہلانکیا۔ وشیں سرگوات بارت ترا چست و شتاب چالاکیا۔ پہ کہیب شیکان ببی او کشتی خیالانی زرا۔ دورسریں راہے تئی دیمیں اے دریا پریں چکرا۔ شر بہ ہکل و ناخدا لانچا چو گوات سرسرا۔ گوں زری نوداں روان کن حکم شاہیں اکبرا۔ پیشکان ء گنجیں شہرا گر چو نود و جمبرا۔ شانک دئے دیرگنداں خماریں من ہمے کر و گورا۔ نی پاتہائی بان پہ روح پرپتوہ شاعرا۔ واجہیں ملا ابابکر شاعرانی سرورا۔ شعر دیوانی زرانیں ہنچو عطر و عنبرا۔ باگچہیں ملیں مترس رکشیت چو ماہ انورا۔ ملیں مترس واجہ شعرانی دیوان نامیں۔ کمو دیماتر برو دور دئے تو لوہیں لنگرا۔ توشگ و آپا بزیر گوں چہ جیونی ء بندرا۔ گندک و دیدار بکن گوں قوم گریب و بزگرا۔ اے دگہ سہب ء سرا جلدی گوں روٹکا درا۔ ما متر گنجیں بریسا ہنگت میل کن دیمترا۔ شر خیال کن دیما دریا پریں چہ گشت و گجر۔ شر بسنبال چہ گشت و موجان او منی نور نظر۔ پرچیا ہر کسی دیما بتریت گیرت و بارتی اے گجر۔ کیسی جنت مرزی تجاوز کنتی ملکا در بدر۔ باز کس چہ دیما گوزیت پہ ٹگی و مکر و ہنر۔ گوشن ما و ملکی ماہیگیریں ما نریں سیل و سپر۔ بزگیں انسان ہمیشیں گہ داب کن گاہی ہنر۔ پہ وتی راہ نجاتا دروگ بندی سر بہ سر۔ گاہی گندئے جوری گونیں پیش کن جاہ مدر۔ لہتے گندئے ہنچو آسا ہچ نزانتیں ہشک و تر۔ کنتیں سودا داتیں بازی وتی برات و زامات و پدر۔ لقمہی واسطہ تو گندئے ہستیں لہتے در پہ در۔ بازی ہستیں وام کنتیں آرت و پیماز و شکر۔ لہتے گندئے بازی ہستیں ملک و مال و پول و زر۔ نی ہر کس وت زان وتی خیر و شرا اے منی شیریں پسر۔ تو برو دیما و قاصد ہنگہ ایریں تئی سفر۔ باگچہیں چہبار کئیتیں کم و دیما تو بچار۔ سس بکن گالاں وتیگاں لانچ واگاں تو بدار۔ بندری شاہی تو ایر کپ شر بکن سیل و گدار۔ بندر آزات دیما شہر تیسا تو بچار۔ حمل گنجیں تیابا ہنگہ ایرن یادگار۔ سوجر و جنگی پرنگانی کلاتا شر بچار۔ تو بچار ایسگاہ رندا ماشین لیناں پہ قطار۔ نول بکن تہ نوکیں پژویے دیم پہ لاشارا درا۔ اگر نزانے راہ و رنداں گڑا جست بکن کر و گورا۔ رد بکن نیک شہرا باگیں بل وتی پشت سرا۔ تا رسئے شہرا ملوکئے درگیج ملیں مہترا۔ پلگدیں عبدالحکیما عصر شریں شاعرا۔ دئے سلامی واجکارا بوسی کن دست و سرا۔ منی چپ و چوٹیں شعر و گالاں سر بکن تو مہترا۔ بگہ ہاشم ایں نشتہ گریبیں دم بدم یاد کن ترا۔ گوشی کشتی منی گرکیں خیالے تئی دریای شعر دپترا۔ اگر وپا کت عمر روچاں گڑا من ضرور ملاں ترا۔ تو نوک کتگ نامے بلوچ من دنیای راجی دپترا۔ شعر تئی شنگاں مروچی من جہانا ہر گورا۔ بلے وشتریں شعر تئی ہمائیں تو جواب داتگ لرا۔ مرحبا و صد سلام و آفرین باتیں ترا۔ گال تئی وشاں او برادر ہنچو شہد و شکرا۔ دادشاہ ءِ شعر تو بستگ ہمل ءِ ہور چاکرا۔ شاعر باز بیتہ بلوچیں کرن و دہراں پیسرا، بلے ہنگیں دور و زمانا کس نبارت باج اچ ترا۔ شاعر باز بیتگ بلوچیں کرن و دہراں پیسرا، بلے واجہ ہنگیں دور و زمانا کس نبارت باج اچ ترا۔ وسپ و توسیپ و ستا کرزنت تئی شعر او واجکار۔ لیمبوئے تاکا تو گندئے سبز و اخضر ملگزار، بل ہچبر پہ چماں نگندئے وشیں بوئی تو مچار۔ اگر نیاتکاں تئی ملک و ہلکا، واجہ تو وت بیا مارا بچار۔ من ترا ہچبر ندیستہ، بیا کنیں گند و گدار۔ نندیں دیوانی بلوچی، شر کنیں گپت و گزار۔ تو گندمئے زاگیں او واجہ، ہستیں ما ہشکیں پلار۔ تو گندمئے زاگیں او واجہ، ہستیں ما ہشکیں پلار۔ شعراں گوش داریں تئیگاں روز و شب لیل و نہار۔ تو گاہی شنزئے، گاہی گوارئے، ہنچو کہ ابرے بہار۔ تو کلاتئے شاعرانی دائم باتئے برقرار۔ دائم ما رکشئے چو ماہا، قوم پہ تو کنت افتخار۔ تو دائما رکشئے چو ماہا، قوم پہ تو کنت افتخار۔ حق ترا باتیں نگہدار از بلائے روزگار۔ حق ترا باتیں نگہدار از بلائے روزگار۔ قوم بلوچی ہست پریشان، ہچ نیستیں کسب و کار۔ ہشک و حیراناں مروچی مئے برات و کل گہار۔ دعا منی ہر وہد ہمیشیں بر در پروردگار۔ یا اللہ در بکن قوم بلوچا چہ فتنہ و کشت و کشار۔ دائم باتاں چیر و سر گوں درس و تعلیم کاروبار۔ 22۔